أبرهام ونبي موسى أملاك أبرهام ونبي موسى أناست عالم ቅድስት ሥላሴ ተመስገኑ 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 ትብላለች ነፍሴ በውዳሴ በስመ ሥላሴ በስመ አብ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ምስኩላትኩም ይኹን ስድራ እግዚአብሔር አምላክ ከመይ ሓዲርኩም? አነ እግዚአብሔር ይመስገን ክብሪ ይስፋሕ መድኃኔ ዓለም ክርስቶስ ልዑል እግዚአብሔር አምላኽና ክሳብ ሰዓት እዚኣ ትጸንሕ እትቐውም እስትንፋስ ዓዲሉ ብጸጋን ብጥዕናን ስለዝዓቀበናን ዘጽንሐናን ክብርን ምስጋናን አምልኮን ውዳሴን ዘለዓለም ንዕ ይኹኖ። ከምኡውን ነታረረት አሊና ቅድስተ ቅዱሳን ንጽህተ ንጹሃን እመብርሃን አራጊተ ጸሎት ዝኾነት ቅድስት ኪዳነ ምሕረት አደይ ቅዱስ ወዳ ብዝሃባ ክብርን ምስጋናን ውዳሴን ይብጽሐያ። ከምኡውን ኩሎም ቅዱሳና እግዚአብሔር አምላኽና ብዘኽበሮም መጠን ከከም መዓርጎም ክብርን ምስጋናን ይብጽሐዮም አሜን። 10 ጥሪ ናይ ዕለቱ ስንክሳር ድሰምዕ ዘንብብ ፍቕሪ ጎይታ ኣብ ልቡ ይዕንብብ ሓለዋን ጸሎትን ናይ ቅዱሳን ድማ ይረክብ። ዝክረ ጻድቅ ለዓለም ይህሉ ዝኽሪ ናይ ጻድቅ ንዓለም ይዝነብር። ንቅዱሳን ተማሕፀኑ ካብ ኩሉ ክፉእ ዘበለ ክድሕኑ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ጥሪ 10 እንኳዕ ናብ ጾመ ገሃድን አባ ታውብንስጦስን ዓመታዊ ናይ ዕረፍቲ በዓል ብሰላም ኣብጽሐና። ጾመ ገሃድ ኣብ ቅድስቲ ቤተ ክርስቲያን በአዋጅ ምእመናን ምእንቲ ክጸምወን ዝተሰርዓ 7 ኣጽዋማት ኣለዋ። ጾም ማለት ድማ ምኽልካል ማለት እዩ። እንክልከሎ ድማ ካብ ሓጢአትን ካብ ክፍኣትን ክኸውን ከሎ ከምኡውን ሰብነት ናብ ክፉእ ካብ ዝወስድ መባልዕት ምኽልካል ይግባእ። እተን 7 ኣጽዋማት ድማ እዚአን እየን። ቁጥሪ 1 ዓብይ ጾም፣ 2 ጾመ ፍልሰታ፣ 3 ጾመ ሐዋርያት፣ 4 ጾመ ነቢያት፣ 5 ጾመ ድሕነት፣ 6 ጾመ ነነዌ፣ 7 ጾመ ገሃድ እየን። ኣብዘን ኣጽዋማት ብዘይካ ኣብ ዓብይ ጾም ክሳብ ሰዓት 3 ሙጻም ይግባእ። ገሃድ ዝብል ቃል ብቑሙ ምግላጽን ምርኣይን ዘመልክት ክኸውን ከሎ ብምስጢሩ ግን ዘይርአ ኣምላኽ ምርኣዩን ዘይድህሰስ ምድህሳሱን የመልክት። ወይ ከዓ ብኻልእ ልሳን ወልደ እግዚአብሔር ካብ ድንግል ማርያም ብተዋህዶ ሰብ ምስኮነ ድማ ን30 ዓመታት ንርእሱ ከይገለጸ ጸኒሑ ስለ ዝነበረ ኣብ 30 ዓመቱ ንርእሱ ንእስራኤል በዚ ሰሙን ምግላጹ ንዝክረሉ በዓል እዩ። መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ንኩሉ ነገር ዝሰርሖ ኣብ ግዚኡ ስለ ዝኾነ ድሕሪ ስጋዊኡ ን30 ዓመታት ድሕሪ ስደት ድማ ን25 ዓመታት ናይ ሰብነቱ ምስጢር ብግልጺ ከይገለጸ ጸንሐ። እዚ ኮይኑ ግን ናይ ሰብነቱ ምስጢር ንሱ ናይ ባህሪ ኣቦኡን ቅዱስ መንፈሱን ንድንግል ማርያም ገሊጾሙላ ትፈልጦ ነበረት። ድንግል ማርያም ግን መዝገበ ምስጢር ስለ ዝኾነት ንኩሉ ነገር ኣብ ልባ ተዋህልሎ ነበረት። ሉቃስ ምዕራፍ 2 ፍቕዲ 52 መድኃኒትና ድሕሪ ስጋዊኡ ሰብ ካብ ዝኸውን ደቂቕ ጀሚሩ ምግብናኡ ኣይቋረጸን። ወላ እኳ ብግእዝ ህፃናት እንተነበረ ንሱ ኣብ ዘባነ ችሩብ ስለ ዝስለስ ሩህሩህ ጎይታ ስለ ዝኾነ መግብና እዩ። ከም ናይ እስራኤል ባህሊ 30 ዓመት ኣብ ዝመልኦ ጊዜ ግን ስጉ ኣምላኽ ምዃኑ ገለጸ። ዝተገልጾ ድማ ኣብ ጥምቀቱ ክኸውን ከሎ ኣብቲ ዕለት ምስ መንፈስ ቅዱስ ናይ ባህሪ ውልድነቱን ኣመስከረ። ብኢድ ባህርያኡ ብኢድ ዮሐንስ ተጠሚቑ ከዓ ስርዓተ ጥምቀት ስርዓልና። ናይ ዕዳ ደብዳቤና ቀዲዱ ውልደትና መለሰልና። እዚ ኩሉ ዝተገብረ ንዓና እዩ እሞ በዓለ ኤጲፋንያን ንዕለተ ኣስተርእዮቱ ብድምቀት ነኽብር። ነገር ግን ልክዕ ኣብዚ ቀረባ ጊዜ እንዳረኣናዮ ከም ንርከብ ብደርፍን ካብ ኣምልኾ ወፃኢ
بزخنا منقدن كي يخون بيت كريستيان أطنيعات الزخاخر صوم جهاد بيت كريستيان صوم جهاد سرعته نسلست مخنياتيو تقدمي نيجويتنا أملخنا مرحينا إيسوس كريستوس مغلاصو بصومنا عند حسبنا بصوم كنا ملخو إيو أسي قدر خلته بعل أكبابرانا كمناي أهزب بتدلس سجا بمبلعن بمستن رحمة كيكون نسبنتنا بصوم منتن كنقصعيو اتسالساي دما لدسن طمقتن ربعن عربن كوعل كلو اخلي بنجه بنجهو كقمس سلازلو ناتو قياره تولات منتي كخونيو صوم جهاد زسرعو ابوتاتنا قدسان حواريات كونو كلو زصنعو دما قدسان ليقاونت يوم اصاوماو دما كساب اسكا يسرق كوكب كمزبلو ابو كساب مشت ساعات حاده ويكا ساعات شوعات يصوم بعد طمقت اهود ويكا سنبت كوعل كلو عربي صومكا اب علته قدام دما كاب طلول نجر تخلكلكا موعالي قبا بتمساسالي سوني انت وعيلو عربي صومكا قدامن سنبتن كاب طلولات تخلكلكا موعالي قبا كاب شوعات اصوامات حدا ايو امو استفلالي شجر كساب زيله كنصوم قد يخون شجر انتهالي دما مسناي نسحابو كنما خريك با أبا تاو بنيستيوس زسيحات برخة محضرنا أب 300 كفل زمن أبرم استلعاله كاب قلعنتو متحفتي استمهاره بكهنة أغلقلوت نبزحات أبو زخانة بمنانين ناب قبسي زورده أب كبابي اسكندريا أب منيت كوينو نبزحات منوكسات زمرحة أب زمنة سماعتات استسدده ناب بزحات أهقرات زيرو زمهاره بتمهرته كريستوس نزي آمنو نزأمنو زتنعا نشفاتو نداقلت ننسحا زبقع زنبر عبي أبو إيو أب زمنة سماعتات نسدت تعاقسو دحرق دما أب دورسيحات توسينو نبرا بزعلت كأ بصبوش مقلنا عارفة برخة محضرنا أملاك قدسان فقرن مسترون إجلس أنا كابس أمك هاد برخة دما أي فلينا تري عسرته زخبرو عمتا ونقدسان بعلات دما أمك هاد أبا تاو بنيستوس زسيحات قدس كياريا قدستي تمياني ورحاو بعلات دما قدس ناتنائيل هوريا قدس نيكولاوس دهاجر ميرا أبونا ملكا كريستوس قدس يعقوب هوريا ولد الفيوس قدست إلاني نجست قدس قسطنطينوس عبي قدس إزا مسكال رومي معرف شعاته فقدي 4 سنكسار دسمع زنبب فور أبلب بيعنبب حلوان صلوتن ناي قدسان دما يركب ذكرى صادق العالم يهلو زخرنا صادق نعالم يزنبر آمين زودق زنطبق قال كونه زيما فيدل بأف قدسان تقال ملاك تتعرملي آمين آمين سنكسار تسمع كله عين لبونو يبره يخفت يمو زمحواتي أسمعو أنبو نايك برخات نايك قدساننا مسكولاتنا يوعل آمين وسبحات لك ولولا لتتنقل ولا مسكالو كبور آمين آمين ليكن